والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون، لهم ما يشاءون عند ربهم، ذلك جزاء المحسنين. پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں کنوں بعد دعا کرو، اللہ کریم تساݙا اساݙا ایں پاک جمعۃ المبارک اچ رل مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، چوتھا جمعہ ہے، شان والے محبوب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دا ذکر سݨدے امدو تے حسب وعدہ جو اڄ اوں محبوب دا وصال شریف انشاءاللہ بیان کیتا ویسے، انہاں دی شان بیان کیتی ویسے۔ اللہ سوہݨے نبی دا صدقہ انہاں دے درجات بلند فرماوے، انہاں دے صدقے اللہ آپاں ساریاں دے صغیرے کبیرے گناہ معاف فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے صحابہ تاں سارے شان والن، لیکن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اے او شان والا اے جئیں حضور دی بارگاہ وچ ساری زندگی سایہ بݨ تے گزار چھوڑی اے۔ حضور دے نال ہر ویلے رہݨ والے، یارو بچپن ہی حضور دے رلے، جوانی وی حضور دے رلے، یارو بازار اچ ہی حضور دے رلے، غار اچ ہی حضور دے رلے، مزار اچ ہی حضور دے رلے، یارو مکے وچ ہی حضور دے رلے، مدینے وی حضور دے رلے۔ اتنی حضور سئیں کوں ایندا ساتھ پسند آئے جو اپݨے روضے مبارک اچ ہینکوں رلے چا سمائے۔ حضور سئیں صدیق اکبر کوں روضے وچ جا ݙے تے ݙسیے، لوگو، ݙیکھ گھنو، نہ صدیق اساں کنوں جدا اے، نہ اساں صدیق کنوں جدا ہیسے۔ فرمائے نے، صدیق تے اساݙا اتنی پیار اے، اساں رلے سے، جیڑھا صدیق دی بارگاہ وچ آوے، میں محمد دی بارگاہ وچ اوہو آوے۔ تے جیڑھا صدیق اکبر کوں پسند نی کریندا، میں محمد آہداں، میݙے متھے لڳݨ جوڳا کائنی، او میݙے در تے وی نہ آوے۔ فرمائے نے، جیڑھا صدیق نال پیار نہیں کریندا، سوہݨا محمد اونکوں پسند نہیں کریندا، بھاویں لکھیں روپے دے بھر تے ونڄے، سوہݨا محمد روضے تے ڄالی مبارک کنوں آوݨ نہیں ݙیندا۔ مسلمانو، اڄ کئی لوگ ہن جیڑھے لکھیں روپے دے بھریندن، لیکن جݙاں مکے دی زیارت کر مدینے ویندن، ریاض الجنہ اچ تاں نفلی ونڄ نتیندن، لیکن جتھوں چہرہ حضور دا ڄالی مبارک کنوں نہیں ویندے۔ وے ظالمو، کیوں نہوے ویندے؟ آکھے سئیں، اگر کلھے ہووے نا سرکار ول تاں ونڄوں ہا۔ اے ابو بکر صدیق تے عمر فاروق جو رلے ہن، انہاں دی وجہ کنوں اساں ہی کائنا ویسوں۔ وے خدا دی قسم، انہاں دی کیا جرات ہے جو نہ ونڄن؟ انہیں کوں مدینے والا متھے نہیں لیندا، آوݨ ہی نہیں ݙیندا۔ سرکار فرمایا، ابو بکر، توں اتھ وی میں محمد دے رلے ہئیں، حوض کوثر تے میݙے رلے ہوسیں۔ ہݨ حوض کوثر تے جنت اچ ہوسے نا سئیں، ول اتھاں جیں ویلے صدیق ٻیٹھا ہووے، اتھ تاں نوھی ویندا، وے ظالما، ول اوݙے کیویں ویسیں؟ ول جے پیار ہوسی، ول راضی مدینے والا سرکار ہوسی۔ حضور دے رنگے ہوئے صحابہ تاں سارے شان والے ہن، لیکن ابو بکر صدیق او ہے جئیں کلمے پڑھݨ کنوں پہلے وی کݙہیں بتیں دے اڳوں سجدہ نہیں فرمایا، کݙہیں بت کوں خدا سمجھ وقت نہیں لنگھایا۔ ہک موقع اے مسلمانو، کتاب دا حوالہ وی سݨو، ارشاد الساری، شرح صحیح بخاری، اوندے اندر امام قسطلانی رحمت اللہ علیہ لکھے، ملفوظات اعلیٰ حضرت دے وچ وی موجود ہے۔ ہک موقع سرکار وی ٻیٹھن، سارے حضور دے یار وی ٻیٹھن، سارے صحابہ کبار وی ٻیٹھن۔ صدیق اکبر سئیں ڳالھ چولی ٻیٹھے، آہدے، یا رسول اللہ، زمانہ جاہلیت دے اندر جݙاں تہاں نبوت دا اعلان نہ کیتا ہا، سئیں ہوں دور اچ ہی کݙہیں میں بتیں کوں سجدہ نہیں ݙتا، انہیں کوں خدا نہیں سمجھا۔ فرمائے نے، میݙی نکڑی عمر اے، بچپن دی عمر اے، میݙا بابا میکوں گھن ڳئے بت خانے، وݙے بت دے اڳوں ونڄ کھڑائس، آکھیس، ابو بکر، اے اپݨے بلند و بالا خدا ہن، انہاں کوں سجدے ݙے، ایہے ٹکر کھویندن، ایہے بیماریاں ونڄیندن، ایہے ݙکھ سکھ دی ذمہ واری چیندن، ایہے بارش وسیندن، ایہے کپڑے پویندن۔ فرمائے نے، جیڑھے ویلے میݙا بابا اڳے تے ٹر ڳئے، میں وݙے بت دے سامھے ڳیاں، آکھیم وے بتا، ہئیں تاں پتھر، لیکن لوگ پتہ نہیں کیوں تیکوں خدا سمجھدن۔ ڳالھ سݨ، اگر خدا ہئیں، میکوں کپڑیاں دی لوڑ ہے، میکوں کپڑے پوا۔ اگر خدا ہئیں، میکوں بکھ ہے، میکوں کھاݨا کھوا۔ مسلمانو، پتھر کیا ٻولے؟ جݙاں کاوڑ صدیق کوں آئی اے، آپ ہک پتھر چیندن، فرمیندن، وے پتھرا، اگر خدا ہئیں، تیکوں پتھر پیا مرینداں، اپݨے آپ کوں تاں بچا۔ مسلمانو، جݙاں صدیق دا پتھر لاوݨ ہا، ہوں ویلے بت دا موندھے منہ دھرتی تے آوݨ ہا۔ جئیں ویلے والد کوں خبر پئی اے، چھک دی تھپڑ دھو کڈھئی اے، نلی کنوں پکڑیندے، ابو بکر سئیں دی اماں کنے ویندے، ݙٹھی نے حال، اپݨے خدا دی توہین کریندے۔ اڄݨ نکڑی عمر اے تے اپݨے خداویں کوں پتھر پیا مریندے۔ بی بی آہدی اے، سئیاں، اینکوں کجھ نہ آکھ، اینکوں ایندے حال تے چھوڑ ݙے۔ کیوں جو جݙاں ایندی آمد تھئی ہئی، آواز عرش کنوں آئی ہئی، اڑی او اللہ دی سچی ٻانھی، تیکوں خوش خبری ہووے، تیکوں مبارک ہووے، اے جیڑھا تیݙے گھر ٻچہ ہے، ایندا ناں عتیق ہے، آسمان تے ایندا ناں صدیق ہے۔ ݙوہیں جہان وچ سوہݨے محمد دا صاحب تے رفیق ہے۔ مسلمانو، جیں ویلے صدیق ڳالھ مکائی اے، حضرت جبریل سلام آن ولئیے، آہدے، صدق ابو بکر وہو الصدیق۔ آہدے، مدنیاں، صدیق اکبر سچ آکھے، سئیں اے سچا وی ہے تے ٻولیندا وی ہمیشہ سچ ہے۔ اے حضور دے رنجے ہوئے، جیندے سچے ہووݨ دی گواہی حضرت جبریل ݙیوے، او سچا ہوسے یا کائنا ہوسے؟ حضور دے رنجے ہوئے، اے او شان والا صدیق اکبر اے۔ اڄ جہان دے وچ ݙیکھ، کہیں دی گواہی ہووے، اوندی گواہی جہان لیندے۔ صدیق او شان والا اے، جیندی تعریف اللہ دا قرآن کریندے۔ عرشیں والا رب فرمیندے، والذی جاء بالصدق، او ذات جیڑھی سچ گھن تے آئی اے، وصدق بہ، جیندی تصدیق فرمائی اے۔ مسلمانو، سچ قرآن اے، گھن تے آوݨ آلا مدینے دا سلطان اے، و جبریل تاں چھڑا وچ وچ دا دربان اے۔ جتھوں میݙا محمد گھن اے قرآن، او تاں خود لامکان۔ ہاں سئیں، او کیڑھا مقام اے جتھوں قرآن گھن آیا نبییں دا امام اے۔ میݙا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سئیں فرمیندن، جو مکان تھا بن گیا لامکان، جو نشان تھا ہو گیا بے نشان، شد اسم و رسم سے من دواں، اللہ اپنے آپ کو کیا کہوں۔ فرمائنے، جتھوں میݙا محمد قرآن گھن آئے، اے او جا ہے جتھاں نہ مشرق ہئی، نہ مغرب ہئی، نہ جنوب ہئی، نہ شمال ہئی، نہ سڑک ہئی، نہ سولنگ ہئی، نہ میل ہئی، نہ کوہ ہئی، یا او ہا یا اے ہئی۔ آکھو یار، یا ذات ہئی رب رحمان دی، یا ذات ہئی مدینے والے سلطان دی۔ اللہ سئیں فرمیندے، جتھوں میݙا محمد قرآن گھن آئے، اتھاں کئی نہیں پڄا۔ یا ذات رحمان اے، یا ذات مدینے والا سلطان اے۔ جتھوں 30 سپارے گھن آیا، اللہ دا قرآن اے۔ فرمائنے، والذی جاء بالصدق، او ذات جیڑھی سچ گھن تے آئی اے، وصدق بہ، جئیں ایندی تصدیق فرمائی اے۔ مفسرین تمام دا اتفاق اے، علی المرتضیٰ سئیں دی وی گواہی اے۔ آپ فرمیندن، لوگو، ایہا آیت جیڑھی آئی اے، صدیق دے حق وچ نازل تھئی اے۔ فرمیندے، سچ قرآن اے، گھن آوݨ آلا مدینے دا سلطان اے، جئیں دی تصدیق کیتی اے، او ول کامل الایمان اے۔ فرمائنے، گھن آوݨ آلا محمد مصطفیٰ، تصدیق کرݨ آلا صدیق باوفا۔ مسلمانو، اللہ قرآن صدیق سݙے۔ ولا علی سئیں دی گواہی ہے۔ فرمائندے، لوگو، ٻیا کوئی کائنی، تصدیق کرݨ والے کنوں مراد صدیق اکبر سئیں ہے۔ حضور کریم دے رنگے ہوئے۔ اللہ سئیں فرمائے، او ذات جیڑھی سچ گھن تے آئی اے، جئیں اوندی تصدیق فرمائی اے، اولئک هم المتقون۔ فرمائے نے، ایہے تاں میݙے متقی ہن، ایہے تاں پرہیزگار ہن، ایہے تاں نیکوکار ہن۔ اللہ سئیاں، جیڑھے تیکوں وی منیندن، تیݙے محبوب تے وی جند گھلیندن، تیݙے قرآن کوں وی سچا منیندن، کریما انعام کیا ݙیندیں؟ اللہ سئیں فرمیندے، لهم ما یشاؤون عند ربهم، انہاں دی شان اے، جو چاہن ربوں منا سڳدن، جیویں کرن کر تے ݙکھا سڳدن۔ اڄڑے وساوݨ تے دیر کائنی، نکھڑے ملاوݨ تے دیر کائنی، روندے رہاوݨ تے دیر کائنی، او مردے جیواوݨ تے ول وی دیر کائنی۔ اسیں جیڑھے اڄڑے ٻیٹھے وسیندن، روندے ٻیٹھے رہیندن، نکھڑے ٻیٹھے ملیندن، جیڑھے مردے ٻیٹھے جیویندن، کیا خدا دے شریک بݨ ویندن؟ فرمائے نے، کائنا، کائنا، لهم ما یشاؤون عند ربهم، اے جیویں چاہن اونویں کر تے ݙکھاون۔ ذلک جزاء المحسنین۔ متاں سمجھو جو اے خدا ہے، کائنا، کائنا، خدا کائنی، اے تاں انہیں دے نیکیں دی جزا ہے۔ جݙاں اے خوش تھیون، ول خوش تھیندا عرشیں والا خدا ہے۔ یارو، صدیق اکبر سئیں دی شان اچ ایہا آیت آئی ہے۔ تے جیندے حق وچ اللہ دا قرآن آوے سئیں، او شان والا ہوسے یا کائنا ہوسے؟ مسلمانو، قرآن وی ہیندے حق وچ، نبی سوہݨے دا فرمان وی ہیندے حق وچ۔ سیدہ طیبہ ام المؤمنین سیدہ عائشہ الصدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندی ہے، فرمائے نے، ہک موقع تاریں بھری رات تھئی، آکھو رب دی رحمت دی برسات تھئی، کیوں جو میݙی جھولی وچ سمݨ آلی سوہݨے محمد دی ذات ہئی۔ فرمائے نے، سرکار میݙی جھولی اچ آرام پئے کریندن، میں ݙٹھم تارے چمکدے کھڑن، اسمان دا تارا وی ݙٹھم تے عربی پیارا وی ݙٹھم۔ کہیں ویلے ݙیکھاں تارے ݙے، کہیں ویلے ݙیکھاں عرب والے محبوب پیارے ݙے۔ تے سرکار دا دل دے راز ڄاݨدن۔ سرکار سمجھ ڳئے نا، عائشہ کجھ پچھݨ چاہندی ہے۔ فرمائے نے، عائشہ، اے کہیں ویلے تاریاں ݙے ݙیہدی، کہیں ویلے میں ݙے ݙیہدی، کیا ݙیہدی ٻیٹھی تے کیا سوچیندی ٻیٹھی؟ آہدی ہے، میݙا سوہݨا، میں ݙیکھ تے آہدی ٻیٹھی ہاں جو پچھاں حضور کنوں جو یا رسول اللہ، تیݙا کوئی ایجھا شانے والا امتی وی ہے سئیں جیندیاں نیکیاں تاریاں جتنی ہوون؟ مسلمانو، صحابہ کݙیں فضول سوال کائنا کریندے ہن۔ پاک بی بی جو پچھدی ٻیٹھی ہے جو یا رسول اللہ، تاریاں جتنی نیکیاں ہن، یارو، تارے تاں ڳݨیجݨ دے کائنی نا سئیں، ݙو چار تاں کائنی جو ڳݨ گھنوں۔ تے جیویں تارے نی ڳݨیندے، عاشق پیاریاں دیاں نیکیاں تاں نی ڳݨیجاں۔ تے پاک بی بی جیڑھی پچھدی ٻیٹھی ہے، اوندا ایمان ہا نا جو میݙے سوہݨے محمد کوں علم غیب اللہ سئیں ݙتے۔ ڄاݨدے میݙا محمد سب کجھ ہوندی عطا نال۔ جے اگر ایہو عقیدہ نہ ہوندا، ولا کائنا پچھے ہا۔ تے جے اگر حضور کنے علم غیب نہ ہوندا، ولا حضور فرماون ہا، عائشہ، اتنی تارے میں ہݨ کیویں ڳݨاں؟ تے میکوں کیا پتہ جو کہیں دیاں کتنی نیکیاں ہن۔ اچھا دیر کر، جبریل آ ونڄے، ہوں کن پچھساں، اللہ کن پچھ تے میکوں ݙسیسے۔ لیکن قسم رب دی، سرکار ایویں نہیں فرمایا۔ پاک بی بی آکھے، جݙاں میں پچھ ڳچھ فرمائی اے، میݙے مدنی لب مسکائے، فرمائی نے، عائشہ، جے تاریاں جتنی نیکیاں پچھدیں، میݙے حضرت عمر دیاں نیکیاں تاریاں جتنی۔ فرمائنے، کل تارے والی رات ہک پاسے، میݙے عمر دے نیکیں والی برات ہک پاسے۔ یارو، ابوبکر صدیق وی موجود ہے، عثمان غنی وی موجود ہے، مولا علی وی موجود ہے، سارے صحابہ موجود ہن۔ حضور عمر دے ناں آکھے، معلوم تھیندے حضور کوں تاریں دا وی علم ہے، سارے عاشقیں پیاریں دا وی علم ہے۔ سرکار فرمائنے، عائشہ، جیویں تارے بے شمار ہن، میݙے عمر دے نیک عمل ایویں بے شمار۔ حضور دے رنگے ہوئے۔ ول پاک بی بی عرض کیتی، کریما، اے تاں عمر سئیں دیاں نیکیاں ہن، میݙے ابے ابوبکر دیاں نیکیاں کیݙے ڳیاں؟ سرکار فرمائے، عائشہ، تیں تاریاں جتنی نیکیاں پچھن، میں تیکوں ݙسیم، تاریاں جتنی نیکیاں عمر دیاں ہن، تیں ابوبکر دی ڳالھ نہ چولیے، نہ اساں اوندے بارے ݙسے۔ جے ابوبکر دیاں نیکیاں پچھدیں، اتنی یاد رکھیں، عمر دی ساری زندگی دے کل عبادات ہک پاسے، میݙے ابوبکر دی غار آلی رات ہک پاسے۔ سرکار فرمایا، عمر دیاں ساری زندگی دیاں ساریاں نیکیاں ابوبکر دی ہک غار آلی رات آلی نیکی دا مقابلہ نہیں کر سکدی۔ مسلمانو، اے تاں ہک رات ہے تے ترائے راتیں تے ترائے ݙیہاڑے، ترائے ݙینہہ رات حضور کوں جھولی اچ پئی ٻیٹھا رہی۔ سیدنا صدیق اکبر ترائے ݙیہاڑے زیارت کیتی حضور دی۔ حضور فرمایا، اوندی ہک رات دا مقابلہ عمر ساری زندگی نہیں کر سکدا۔ یارو، اے تاں ہک نیکی ہے، تے ہوندیاں ترائے راتیں دیاں کتنی نیکیاں ہوسن، ول ہوندی ساری زندگی دیاں کتنی نیکیاں ہوسن۔ مسلماناں، حضرت عمر سئیں کوں عام نہ سمجھیں، حضرت عمر فاروق وݙی شان والا ہے۔ حضور فرمیندن، عمر او شان والا ہے، جݙاں کوئی عمر ڳالھ کریندے، ایندی زبان تے میݙا رب کلام کریندے۔ جݙاں وی اے مشورہ کوئی ݙیندے، اڄاں ڳالھ مکیندے، رب قرآن بݨا تے میں محمد کنے چا بھیڄیندے۔ فرمائندے، لوگو، ڳالھ سݨو، عمر میݙا وݙی عظمت والا، وݙی شان والا، وݙی رفعت والا۔ یا رسول اللہ، کیا ایندا شان ہے؟ فرمائنے، جے اگر میں محمد دے بعد رب کوئی نبی بݨیندا، ول عمر کوں نبی بݨیندا، لیکن میں آخری نبی بݨ تے آیاں، میݙے بعد کوئی نبی نہیں بݨ سڳدا۔ لیکن جتنی صفتاں نبی وچ ہوون، جتنی عادتاں نبی وچ ہوون، جتنی نیکیاں نبی وچ ہوون، ساریاں نیکیاں میݙے عمر وچ موجود ہن۔ یارو، جیڑھا اتنی مقام والا ہے، حضور فرمائے، اوندی ساری زندگی دیاں نیکیاں ابوبکر دی ہک نیکی دا مقابلہ نہیں کر سکدے۔ حضور دے رنگے ہوئے، عمر سئیں وݙی عزت والا، وݙی شان والا۔ ہک ݙیہاڑے حضور سئیں ٻیٹھن تے حضرت جبریل علیہ السلام آ ڳئے، فرشتیں دا رسول، فرشتیں دا سردار، حضور دی بارگاہ وچ آ تے ٻیٹھے تے حضور سئیں موج وچ ٻیٹھن، رحمت دے جوش وچ ٻیٹھن۔ حضور مسکن، فرمائنے، جبریل، اڄ دل کریندے میݙے صحابہ دی شان نوی سݨیندا؟ سئیں، کہیں دی شان سݨاواں؟ فرمائنے، اڄ میݙے صحابی حضرت عمر فاروق دی شان سݨا۔ یارو، معلوم تھیندے جو صحابہ دی شان سݨاوݨ جبریل دی سنت ہے تے سݨݨ احمد جمیل دی سنت ہے۔ اے اڄ حضور دی سنت تے عمل ٻیٹھے کریندے جو صحابہ دی شان ٻیٹھے سݨ۔ حضور سئیں فرمایا، اڄ دل کریندے میݙے عمر دی شان سݨا۔ یار، علماء فرمیندن جو پہلے صحابی تاں حضرت ابوبکر صدیق سئیں ہن، عمر تاں بعد اچ ایمان قبول کیتے، لیکن سرکار عمر دے ناں تاں آکھے، ابوبکر صدیق دے ناں چا آکھن ہا جو میکوں ابوبکر دی شان سݨا۔ ابوبکر دے ناں ننھے آکھیا، عمر دے ناں کیوں آکھے نے؟ تہاݙا دل ٹھرسے، خدا دی قسم۔ علماء فرمیندن، وے حضور سئیں آکھݨ چاہندے ہن، عمر دی شان ہووے تاں زبان ہووے جبریل دی، جے ابوبکر دی شان ہووے ول زبان ہووے احمد جمیل دی۔ فرمائے جبریل اوندی شان ݙساوے، محمد ابوبکر دی شان ݙسیسے، میݙے آقا کریم دے رنگے ہوئے۔ حضور فرمائے جبریل میکوں اڄ عمر دیاں شاناں سݨا۔ حضرت جبریل آہدے، میݙا سوہݨا، عمر دی شان کوئی ایہو جتنی تاں کائنی جو منٹ سݨاواں تے منٹ چا مکاواں سئیں۔ عمر دی شان تاں بڑی ہے۔ فرمائے نے چوکھا وقت ہووی جو سݨیسیں۔ آہدے میݙا کریما، سیدنا نوح علیہ السلام جتنا عرصہ اپݨی امت کوں تبلیغ کیتی ہے، چوکھی دیر تبلیغ کیتی ہے، کتابیں وچ ݙیکھو، فرمائے نے 950 سال نبی امت کوں تبلیغ کریندا۔ حضرت جبریل آکھیا، میݙا سوہݨا، 950 سال دا وقت ہووے، ہک لحظہ چپ نہ کراں، ٻی ڳالھ نہ کراں، 950 سال لگاتار عمر دی شان بیان کراں سئیں، 950 سال تاں مک سڳدے، لیکن تیݙے عمر دا شان نہیں مک سڳدا۔ یار، کے جتنی شان ہے، لیکن اتنی مقام والا۔ فرمائے نے، عمر دی ساری زندگی دے عبادات ہک پاسے، میݙے ابوبکر دی غار آلی رات ہک پاسے۔ جݙاں سرکار شان ݙسیے، عمر سئیں وی خوش تھئے، لیکن آہدے ہن، ابوبکر، میݙی ساری زندگی دیاں نیکیاں گھن گھن، ہک غار آلی رات تاں میکوں ݙے چا۔ حضور دے رنگے ہوئے غار آلی رات دے وچ اتنی مقام ابوبکر جو ملے۔ پچھوں یا رسول اللہ، میݙا سوہݨا، ابوبکر غار وچ کیا سجدے زیادہ ݙیندا ہا؟ سئیں، اتھاں زیادہ نفلیں ݙتیندا ہا یا قرآن دی تلاوت کریندا ہا؟ اتنی مقام کیوں ملے؟ فرمائے نہ زیادہ سجدے ݙیندا ہا، نہ زیادہ تلاوت کریندا ہا۔ ایہا نیکی اس، ہر ویلے سوہݨے محمد دی زیارت کریندا ہا۔ حضور کریم دے رنگے ہوئے سرکار کوں ہجرت آلی رات، پچھلے جمعہ وی تاں سݨیا ہووے نا سئیں، پچھلے کنوں پچھلے جمعہ، جو حضرت ابوبکر صدیق حضور کوں مونڈھیں تے چا تے ڳئے۔ ولا ڳلکڑی پئی ٻیٹھا ریہے، ترائے راتیں جھولی اچ سمائی ٻیٹھا ریہے۔ یارو، جسم نال جسم ٹکریا یا کائنی ٹکریا؟ تے حضور دے جسم نال جسم ٹکرݨ دا شان سݨو، ولا سبحان اللہ کرو تہاکوں چس آلی ڳالھ۔ حضور کریم دے رنگے ہوئے حضرت سیدہ پاک بی بی فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا لکھ واری اپݨی ماں تے اپݨیاں دھیریں تے اپݨیاں گھر والیاں قربان کروں پاک بی بی دے قدمیں تے۔ جنت دی سردار، شہزادی کونین، پاک بی بی فاطمۃ الزہرا تنور تے روٹیاں ٻیٹھی پکیندی ہے تے صدقے ونڄاں ذات محمد دی ٹردی ٹردی اتوں آوے۔ سرکار مسکن، فرمائے نے، میݙی دھی زہرا کیا ٻیٹھی کریندی؟ مٹھا ابا، میں روٹی ٻیٹھی پکیندی ہاں۔ حضور مسکن، فرمائے نے، ہاں اماں، جے اگر آکھیں تاں میں وی ہک روٹی بݨاواں چا۔ حضور دے رنگے ہوئے، صدقے ونڄاں محبوب توں، ہر کم امت کیتے سنت جو بݨاوݨا ہا۔ حضور دے رنگے ہوئے، ہک دفعہ عورتاں حضور سئیں کنے آ ڳیاں تے ولا آکھن ٻیٹھیاں، یا رسول اللہ، اساں کنوں زیادہ مقام تاں سئیں مرد گھن ڳئے، او تیݙے امتی ہن تے کیا اساں کائنسے؟ جو سئیاں ݙاڑھی رکھاوݨ انہیں کیتے سنت، مسجد اچ اوہے ونڄن، جمعہ پڑھݨ اوہے ونڄن، جہاد تے وی اوہے ونڄن، سئیاں ساݙے کیتے تاں کوئی کم سنت ہووے ہا۔ حضور مسکن، فرمائے نے، مونجھے نہ تھیوو، تہاݙے کیتے سنت بݨے۔ سرکار روٹی پکائی ہے چا، فرمائے نے، اے روٹی پکاوݨ میں محمد دی سنت ہے۔ مسلمانو، علماء فرمیندن، جیڑھے زمانے دے وچ سرکار دی سنت ترک کر ݙتی ویندی پئی ہووے، اے ہݨ ݙیہدے ٻیٹھو نا ݙاڑھی سنت ہے، لیکن رکھویندے کائنسے۔ یارو، سنتاں چھوڑ، جمعہ دے فرض پڑھ تے بھڄ ویندے سے، سنتاں چھوڑ ݙیندوں۔ فرمائے نے، ہوں زمانے دے وچ ہک بندہ جیڑھا میݙی سنت تے عمل کریسے، ہک سنت دے بدلے 100 شہید دا اونکوں انعام ملسی۔ سرکار فرمائے، روٹی پکاوݨ میں محمد سنت پیا بݨیندا۔ ہݨ توں روٹی پکا، اپݨے پیو کوں کھوا، اپݨے بھرا کوں کھوا، اپݨے گھر والے کوں کھوا، اپݨے پتر کوں کھوا۔ ٹھر ٹھر روٹی پکاوݨ تیݙے ذمے، ہر روٹی دے اتے 100 شہید دا انعام ݙیواوݨ میݙے ذمے۔ سنت جو بݨاوݨی ہئی۔ فرمائے نے، متاں مونجھا تھیویں جو امیریں دی زندگی ہے، میں تنور تے روٹیاں پکاواں تے شرم آ ٻہے۔ نہ نہ، روزی پتریں کیتے کمیندا ٻیٹھیں، روٹیاں تنور تے پکیندا ٻیٹھیں، سنت میں محمد دی ادا کریندا ٻیٹھیں۔ حضور دے رنگے ہوئے پاک بی بی فاطمۃ الزہرا سیݨ فرمائے جو حضور آکھے، ماں، میں روٹی پکاواں؟ آکھے، میں مسکیاں۔ میں آکھے، ابا، بے شک پکاؤ۔ فرمائے نے سرکار اٹا چاتے، پیڑا بݨائے، پیڑا بݨا تے ول سوہݨی روٹی پکائی ہے، تنور وچ لئی ہے، ذات محمد دی ول حجرے دے اندر چلی ڳئی ہے تے پاک بی بی ݙیہدی ٻیٹھی ہے۔ آکھے، جیڑھیاں روٹیاں میں پکایاں ہم، ساریاں روٹیاں پک ڳن، لیکن جیڑھی حضور روٹی پکائی ہے، او نہیں پکی۔ فرمائے نے ٻیٹھے ٻیٹھے پگھرو پاݨی، روٹی پکے تاں ونڄاں۔ جیں ویلے روٹی نہیں پکی، ول سرکار دی بارگاہ وچ آئی ہے، سرکار لب مسکائی ہے۔ فرمائے نے، اماں، کیویں تیݙی آمد تھئی ہے؟ یا رسول اللہ، میݙا مٹھا بابا، جیڑھی جیڑھی روٹی میں پکائی ہے، ہر روٹی پک ڳئی ہے، لیکن جیڑھی روٹی تاں تنور اچ لئی ہے، سئیاں، پکݨ تاں جتھاں رہی، سیک وی نسی لڳدا، سیک تاں جتھاں رہیا، ہتھوں پاݨی دے تریڑے ترمدے پن، انگارے وسمدے پن۔ سئیں، او روٹی نی پکدی، کیا کراں؟ حضور مسکن، فرمائے نے، اماں، واپس ول آ سئیں تے روٹی، فرمائے نے، روٹی میں محمد پکائی ہے، روٹی کوں میں اپݨے ہتھ لا چھوڑین، تے جیڑھی شے کوں میݙا ہتھ رب لویسے، اے تاں دنیا دی بھا ہے، دوزخ دی بھا وی اونکوں کائنا سڑیسے۔ حضور دے رنگے ہوئے، جے اٹے کوں حضور ہتھ لاون، بھا سڑ نہ کرے، تے جیڑھے صدیق کوں ہر ویلے بھاکلیاں پاون، جیڑھے صدیق سئیں جھولی وچ سماون، ایمان نال آکھاں، اتھاں بھا دی جرات جو آوے۔ لیکن حضور دے رنگے ہوئے عمر سئیں فرمیندن، ہک موقع حضرت صدیق اکبر دے وصال توں بعد عمر سئیں دی خلافت دا دور ہے۔ ہک بندہ آئے تے تعریف کیتی ہے عمر دی، بڑی تعریف کیتی ہے، بڑی تعریف کیتی ہے۔ اساݙی کوئی تعریف کرے نا سئیں، اساں خوش تھیندوں۔ بھاویں اساݙے وچ او نیکیاں ہوون، بھاویں نہ ہوون، دل اساݙا خوش تھی ویندے۔ آکھن چا سئیں، میاں پنج وقت دا نمازی ہے، میاں تہجد گزار ہے، بھاویں فجر ہی نہ پڑھوں، ولا ای مچھیں کوں وٹ ݙے ٻاہندوں، چلو گھناں، لوکیں دے سامݨے تاں تعریف تھیندی پئی ہے۔ لیکن چس اے ہے جو جیڑھی تعریف تھیوے، ہوں کنوں ودھ تے نیکی کر۔ حضرت عمر سئیں دی تعریف کیتی اس، مقصد اس جو بادشاہیں دیاں تعریفاں کریندین، ولا تھیلیاں ملدیاں نا اشرفیں دیاں، میکوں انعام ملسے۔ لیکن جݙاں تعریف مکائی اے، عمر بارش ہنجوں دی وسائی اے، فرمائے نے، وے آپ ہی ہلاک تھئیں، میکوں وی ہلاک کیتو، وے آپ وی تباہ تھئیں، میکوں وی تباہ کیتو۔ ہک بندہ اے، آہدے، عمرا، توں اتنی عظمت والا ہیں، اتنی شان والا ہیں، حضور دی ساری امت دے وچ تیں کنوں افضل کوئی کائنی، تیں کنوں بہتر کوئی کائنی۔ عمر جلال دی اکھ ݙٹھی اے، فرمائے نے، وے مارو وی، ابو بکر تیں کنوں وی افضل اے، تیݙے پیو کنوں وی افضل اے۔ ابو بکر میں عمر کنوں وی افضل اے، میݙے ابے کنوں وی افضل اے۔ وے مسلمانو، شانیں والا ابو بکر صدیق۔ عمر فرمیندے ہن، کاش کہ میں ابو بکر دے سینے دا وال ہوواں ہا، ہر ویلے حضور دے عاشق دے نال ہوواں ہا۔ فرمائے نے، اوہو شانیں والا ابو بکر صدیق، حضور دے رنگے ہوئے، جݙاں میݙے مدنی سئیں وصال پایا، خلافت دا تاج حضرت ابو بکر چھکایا، لیکن حضور دی جدائی اتنی روایا، 2.5 سال وچ دریا ہنجوں دا سکݨ اچ نہ آیا۔ فرمائے نے، خلافت دا حق ہر کم نبھایا، ہر حق پورا کر ݙکھایا، لیکن مدنی دی جدائی وچ جوان کوں قرار نہ آیا۔ فرمائے نے، جݙاں 2.5 سال مدت ختم تھئی اے، بخار اے، عاشق بیمار اے، ݙاڈھا بخار اے، حکیم ٹر آئن، جݙاں نبض ݙٹھی اے، آہدے، مارکا، جے تاݨی کوں مدنی دے روضے تساں پڄاوݨا کائنی، عاشق محمد کوں قرار آوݨا کائنی۔ نبی سئیں دے رنگے ہوئے۔ جݙاں حکیم موت دی خبر سݨائی اے، خبر صدیق اکبر کوں پئی اے، فرمائے نے میݙے یار علی کوں سݙواوو۔ جݙاں علی سݙیج آئے، فرمائے نے مٹھا علی، جی صدقے ونڄاں میݙے محبوب دا محب آ، کیا آہدیں؟ فرمائے نے یارا میݙی موت آوݨ آلی اے، جݙاں میں مر ونڄاں میکوں غسل توں ݙیواویں، میکوں کفن توں پواویں، مونڈھے تے کھٹڑا توں چواویں، جنازہ عمر سئیں کنوں پڑھواویں، ول سوہݨے محمد دے روضے نال ونڄ رکھواویں۔ عرض کریں یا رسول اللہ، اے تہاݙا غار یار اے، سئیں مزار دا ساتھی بݨݨ چاہندے، اجازت ݙیون روضے دفناویں، نتاں جنت البقیع وچ قبر بݨاویں۔ اوئے مسلمانو، ڳالھے لوگ ہن جیڑھے آہدن علی تے صدیق دا اختلاف ہا۔ اوئے ظالمو، کوئی اختلاف کائنا ہا۔ ایمان نال آکھاں، آخری ٹائم وصیت سڄݨیں کوں کریندی ہے یا دشمنیں کوں کریندی ہے؟ جے اگر صدیق دا تکرار ہووے، علی کوں سݙے ہا، تے جے علی دا جھیڑا ہووے ہا، ولا آکھے ہا عمر سئیں ہے، عثمان سئیں ہے، سارے صحابہ ہن، میں کیوں آواں؟ نہ، نہ، علی سئیں کوں سݙیے نے، علی سئیں ہن، معلوم تھیندے پیار ݙاڈھا ہے۔ لیکن مسلمانو، صحابہ تاں سارے شان والے ہن، علی کوں غسل دا کیوں حکم ہا؟ فرمائے نے ہیں واسطے، جݙاں میݙا مدنی سئیں مکلایا ہا، اونکوں غسل علی سئیں ݙیوایا ہا۔ میں آہداں جیڑھے ہتھ لڳن محمد مصطفیٰ کوں، اوہے ہتھ لڳن صدیق باوفا کوں۔ مسلمانو، جئیں ویلے علی سئیں غسل وی ݙیوائے، لیکن ہوں کنوں پہلے ہک نکتے دی ڳالھ میں تہاکوں کرینداں جو ابوبکر صدیق آکھے حضور دے روضے تے ونڄ تے ولا اجازت منگی۔ علی سئیں کوں حکم ݙتے نے۔ جے اگر اے نعوذ باللہ اے رل ڳئے جیڑھے کلمہ ہی پڑھدن تے حضور دا شان گھٹیندن، جنہیں لکھ رکھے کتاب دے اندر جو نعوذ باللہ نبی سئیں تاں روضے وچ ہن وی کائنا، مر تے نعوذ باللہ مٹی تھی ڳن، زبان سڑنے، اللہ کرے قبریں وی انہیں دیاں جلن۔ وے جیڑھے محبوب دی اتنی شان گھٹیندے پئے نا، لیکن یارو، صدیق اکبر حضور سئیں کوں ݙیکھ تے کلمہ پڑھے، اتنی شان والا۔ جے اگر ہوندا عقیدہ ہوندا جو نعوذ باللہ روضے اچ کجھ کائنی، ولا آکھے ہا جو نبی سئیں کولوں پچھیں۔ تے جئیں ویلے انہاں وصیت کیتی ہے، ولا علی سئیں چا آکھن ہا جو حضور سئیں تاں فرمائے، انا مدینۃ العلم وعلی بابها، فرمائے نے میں محمد علم دا شہر ہاں تے دروازہ ہوندا علی۔ علی سئیں آکھے نا سئیں، میں کنے تاں ڈھڳ علم ہے، چلو تہاں موت دی سختی اچ پئے وے تے کوئی ڳالھ پئے کریندے وے سئیں، میں کنوں پچھو ہاں، نعوذ باللہ ہووے محبوب تاں میں کجھ آکھاں، جݙاں 2.5 سال تھی ڳئن، ہݨ کیویں ونڄ پچھاں؟ نہ، نہ، صدیق دا عقیدہ وی ہا میݙا محمد زندہ۔ علی دا عقیدہ وی ہا میݙا محمد زندہ ہے۔ آپاں ہر سنی دا عقیدہ وی ہے میݙا محمد زندہ ہے۔ اعلیٰ حضرت فرمیندن، توں زندہ ہے واللہ، توں زندہ ہے واللہ، میری آنکھوں سے چھپ جانے والے۔ فرمائے نے جݙاں صدیق مکلایا، علی غسل ݙیوایا، کفن پوایا، جنازہ عمر پڑھایا، ول حضور دے روضے نال ونڄ رکھوایا، ہتھ جوڑ تے عرض سݨایا، یا رسول اللہ، اے او تیݙا یار اے، جیڑھا بازاریں وچ مونڈھیں تے چیندا ہا، غار وچ جھولیں سمیندا ہا، اڄ آیا پئے، آکھیں تاں اندر سماواں، آکھیں جنت البقیع دفناواں۔ مسلمانو، مفسر قرآن امام فخر الدین رازی تفسیر کبیر دے اندر لکھے، امام امام جلال الدین سیوطی، جینکوں دیوبندی وی لکھی ٻیٹھن، جݙاں رب رحمت وسائی اے، مٹھے محمد جلال الدین کوں 22 واری جاڳدیاں زیارت کروائی اے۔ وے جݙاں ہے کائنا محبوب، جاڳدیاں کیویں ݙٹھس؟ لیکن اساݙے عاشق آہدن، جݙاں جلال الدین تے رب رحمت وسائی اے، 72 واری اونکوں جاڳدیاں محمد دی زیارت ہے۔ مسلمانو، تفسیراں تاں ڈھیر ہن، لیکن انہاں ݙو دی وی ڈھیر ہے گواہی۔ منݨ آلا تاں ہک وی سݨ تے من ویندے، نہ منݨ آلے دے اڳوں ڈھیر لا رکھو کتابیں دے، ول وی نہیں منیندا۔ لیکن امام فخر الدین فرمیندن، جݙاں علی سئیں عرض سݨایا ہا، مدنی سئیں دے روضے وچوں خود محمد سئیں دا آواز آیا ہا، فرمایا ہا، أدخل الحبيب إلى الحبيب، فإن الحبيب إلى الحبيب مشتاق۔ فرمائے نے، یار کوں یار نال ملا چھوڑو، محبوب کوں، محب کوں محبوب کنے پڄا چھوڑو۔ اساں تاں صدیق دی تانگھ اچ ٻیٹھے۔ اے مسلمانو، اے حضرت ابوبکر صدیق خود نہیں ڳیا روضے وچ۔ سوہݨے نبی حکم ݙتے تے ول علی سئیں سمائے حضور دے رنگے ہوئے۔ حضور سئیں فرمیندن، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ فرمائے نے، میݙے گھر کنوں لا میݙے منبر تک جتنی ٹکڑا ہے نا، اے جنت دے ٹکڑیاں وچوں ہک ٹکڑا ہے۔ اے جتھاں حاجی حضرات ونڄ تے نفلی ونڄ پڑھدن، فرمائے نے، اے ٹکڑا جنت دے ٹکڑیاں وچوں ہے۔ تے ہوں ٹکڑے دے وچ میݙے سوہݨے محمد دا روضہ ہے۔ تے ہوں روضے دے وچ حضور دے رلے صدیق ستا۔ حضور دے رنگے ہوئے، جے اگر کہیں کوں سک ہووے نا، آہدن ہاں سئیں داتا سئیں دا شان سݨیے سے، میں انہاں دی مزار تے ونڄݨ چاہندا سئیں، انہاں دی مزار کتھاں ہے؟ تاں ولا فرمیندن لاہور پیا ونڄ۔ سئیں معین الدین چشتی اجمیری سئیں دیاں شاناں انشاءاللہ اڳلے جمعہ انہاں دا ذکر وی کریسوں۔ سئیں انہاں دیاں شاناں سݨدے سے، انہاں دی مزار، فرمائن اجمیر شریف پیا ونڄ۔ ہاں سئیں یارھی آلے پیر دی یارھی جو کریندوں، انہاں دی مزار، فرمائن بغداد پیا ونڄ۔ ہاں سئیں صدیق دی شان جو پورا مہینہ سݨیے سے، اوندی مزار کتھاں ہے؟ فرمائن ونڄ پیا، جتھاں روضے وچ ٻیٹھا مدینے دا تاجدار ہے، اتھائیں رلے ٻیٹھا ہویا صدیق حضور دا یار غار ہے۔ حضور دے رنگے ہوئے، جݙاں روضہ جنت ہے، صدیق ہݨ وی جنت اچ ہے، ہوندے صدقے آپ ہی جنت اچ ویسوں۔ اللہ محبوبیں دے درجات بلند فرماوے، اللہ تہاݙی تے میری حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله۔